ዜና መጽሔት سلام تعنا يهبلنا كورات المتصفن وميتنا 4.4 راديو FM مغلا على تاو زينا مزيتنا فليمولو على زينا مزيت كم تلمود عزرت زيناتات بزرزر زحزنهم زيناتات زينا وزعي بيزنس سبورتن زكاتة يقون مثل زيناتات مزيت حبرناكم نزنح دما كده نزكاي ميري دموز بمراي تكنيك دما كيلا يمانا بحد لنا حبركم ناتي فلما قنا بقندي نتبتا زينا كن فيلم من محدار كتما مغلا نزغزلو 10 عمتات كسالت أب استدالو مواقراو بلانتا كتما مس سمويان أمرارحان مدراخ زتا ساليتو أوشتي 5 عمت الأخوة دبن معوات منصات الديمقراسي نمسفانن قالسي حزب تقراي عوتنا مقبارن سفر تاريخ زحزت غازيطاوين مبل 5 عمت مسرتا كم تخبر وانا دايركتر مسندا غازيطاوين تقرالي تولد برهان تخل قليتهم حبرات السبب أبي هنزاتن حويتن تكالات تمرتن تمهارون كعمم كم زيقبا بيصحفة تمرتي وردا قلاتن بين هافليتو أبي زينة تسوطارما منقسي سوران تواقعتي كردوانن SDF ن4 معلتات تسنح تخصي دو نمبال تسمع معهم نايزبلون كالأوتن زيناتات دما كم سعب كان أربوبنا فلما قن حد صرت زيناتات كان أقدم نافتي فلما يزخنا زيانانا انتن ساقر هوسبيتال عيدر بزقات محزرات ندادي خنتات قلقالوتن حكمنان سلطانان كبير عنقفات قديم وكم زركابه قليزو أتي هوسبيتال وانا حبريتا بزبل أب زرقحو حبريتا هوسبيتال عيدر بزقات محزرات ندادي أب كونتات قلقالوتات حكمنان سلطانان كبير عنقفات قديم وكم زركاب دحننت سرحتناتاتون انتقونا كاب جيزينا بجيزي نابد أقام يوردقارلو كبل اللو غيرو بمخانو دما زملكتو مأكالات قلطوف فتح كقبرو لصوي اللو كبل دمزو يانا تقراي سابزي بلو بمحضر زبا دوم مبرع تقراي أب متقبري تلمي عقبا حمدن ماين ممارد سماي متقامن أب زبلو كلت عبيت زعباتات مسارت كيرو مدرخ زاته أساليتو ات وفري معلتي سماتات 25 تري خلتاش حنا 18 عام تمرات مخنيات بمقبار ببركي زوبا ناي ملع على سرحت ككايدن بسرع دما كابا خلتا تري خلتاش حنا 18 عام تمرات وانا محدارت زوبا استرخبلو زجمر مخانو تحبير له نتي مدرخ زتا زمرعو وانا محداري زوبا دوم مبرع تقراي ايت كلال حقازي كل أكل كساتفلون أب تجبراونتون دخمتات بقوارم النات عرمو زل أزغون حويت كبابي زرقا قطو نايت ألم عقاب سرحتي كنت أنا خورو أوعيت أقرب مالو قلنا سرحت دما عقاب حمدن ماين حرستينا ناي ماي ممارزي كما هورية ويقود ماي نكلو ناي جنزاب سرحتي كنت أنا خورون كل زملكتو فزام أكل مدباتو غيرو كسرحو كم زلوو أملاخي تميو بتوسخ دما كيرانا أب إسرحتي مسفان وحستا كبابي معقات سدت منعزي مقناس بقنات حافتن حاجز نستقمو جناتنول أتي زرلو صبو جمارو متنخار زرلو مخانمون أبرهم هذا وفري كساتفو تبايلو استزنع حيل سب أوارد خان كلهم عقمتات تتغيم خان زحشة ناي مدققا في سرحتي تسريحهم بوزي تستعجبوا فرق خون كم زقبو زحبرو دما مختل وانا محدارن حلافي زفر لمعات قطبان تزوبا اي تاهيل سلاسية قبر سلاسية يوم أتي سرع بروغرام وزيلو بزوبا درجة إسران حدن معالتات بوفري ملكة زي تقبر عقابا حمدن ماين 4,800 هكتار مريت تجفن مقانو تفليت له كبل قدات كوميونيكيشن زوبا دوم مبرع تقراي عب زلاخو حبريتا أملاخي تبلو
ሕብረተሰብ ኣብ ህንፀትን ሕውየትን ትካላት ትምህርትን ተምሃሮን ከዓምም ከም ዝግባእ ቤት ጽሕፈት ትምህርቲ ወረዳ ቆላ ተንቤን ኣፍሊጡ እዚ ዝተገለጸ ኣብ ትሕቲ ዕድመ መርዓ ወፍሪ ምምላስ ተምሃሮ ኣብ ዝተዳለወ መድረኽ ኣመራርሓ ኣብያተ ትምህርቲ ወመሕ ማሕበራዊ ጉዳይ ኣመሓደርቲ ጣብያታትን ካልኦት መዳርክቲ ኣካላትን ኣብ ዝተሳተፉሉ እዋን እዩ ምክትል ኣመሓዳርን ሓላፊ ዘፈር መንግስታዊ ግልጋሎትን ወረዳ ቆላ ተንቤን ኣይታ ረኣያ ሃይለ ማርያም ከም ዝበልዎ ትሕቲ ዕድመ መርዓን ምቁራጽ ተምሃሮን ኣብ ማሕበራዊ ቁጠባውን ስነ ልቦናውን ዓቕምታት ኣብ ምብራኽ ቀንዲ መሕለኻ ወለዶ ከም ዝኾነ ገሊጾም እዮም ብኩናት ዝፈረሱ ትካላትን ስነ ኣእምራዊ ተምሃሮ ህንፀትን ሕውየትን ከም ዘድልዮም ዝገለጹ ኣይታ ረኣያ ትሕቲ ዕድመ መርዓ ንምቁራጽ ትምህርቲ ጽልዋ ከም ዘለዎም ብምርዳእ መዳርክቲ ኣካላት ኣበርቲዖም ክሰርሑ ይግባእ ኢሎም ሓላፊት ቤት ጽሕፈት ትምህርቲ ወረዳ ቆላ ተንቤን መምህር ጨርቆስ ተክለ ሃይማኖት ብወገንን ኣብ ወሃባ ግልጋሎት ስርዓተ ትምህርቲ ተሳትፎን ጽሬትና ምርግጋዝ ኣብያተ ትምህርቲ ኣብ ህንፀትን ሕውየትን መጻኢ ወለዶ ትኩረት ተዋሂብሉ ክስራሕ ይግባእ ድማ ኢለን እየን ኣብ መወዳእታ ድማ ጸገም ጽሬት ትምህርትን መጠን ምቁራጽ ተምሃሮን ባህላዊ ዕደና ወርቂ ትሕቲ ዕድመ መርዓ ሸቕልን ምዃኖም ዝተዛረቡ ተሳተፍቲ እቲ መድረኽ ጽሬት ትምህርቲ ንምርግጋጽ ዝዓበየ ብጽሕት መምህር እዩ ክብሉ ድማ ሓቢሮም ክብል ሓበሬታ ንረክብን ወረዳ ቆላ ተንቤን ኣብ ዝለኣኹ ጸብጻብ ኣመላኺቱ እዚ 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለ እዩ ዜና መጽሔት ናቐጸለ ዝርከብ ኪዳነ እንቅጽል ከለና ኣብ ከተማ ሽራሮ ውሕስ ሰላምን ጸጥታን ንምዕሳል ተሳትፎ መናእሰይ ብምሕያል ከም ዝሰርሕ ቤት ጽሕፈት ጸጥታን ምምሕዳርን እታ ከተማ ኣፍሊጡ እቲ ቤት ጽሕፈት ዘፍለጠ ኣብታ ከተማ ውዳበታት መናእሰይ ብምጥንኻር ከተማና ውሕስ ሰላም ዝዓሰላ ክንገብራ ኢና ብዝብል መሪሕ ሓሳብ ኣብ ዝተኻየደ መድረኽ መናእሰይ እዩ ሓላፊ ቤት ጽሕፈት ጸጥታን ምምሕዳርን ከተማ ሽራሮ ተከራላይ ፍስሓ ወልደ ስላሴ ከም ዝበልዎ ከተማ ሽራሮ ቅድሚ ጽንተታዊ ኩናት ሰላም ዝዓሰላን ሕብረተሰብ ብሰላም ወፊሩ ብሰላም ዝኣትወላ ከተማ ከም ዝነበረት ብምጥቃስ ሕዝውን እታ ከተማ ናብ ዝነበረቶ ንምምላስ ዝተወደበን ዝተጠናኸረን ተሳትፎ መናእሰይ ከም ዘድሊ ኣገንዚቦም ብምዃኑ ድማ ኩሉ መንእሰይ ተወዲኡ ጸጥታ ከባቢ ብምሕላው ሰላማን ድሕንነታን ዝተሓለወት ከተማ ብምፍጣር ሕብረተሰብ ብዘይ ስጋት ዝቃለሰላን ዝንቀሳቐሰላን ሰሪሑ ዝነብረላን ክትኸውን ዘይተሓለለ ጻዕሪ ክገብሩ ኣተሓሳሲቦም ምክትል ኣዛዚ ፖሊስ ከተማ ሽራሮ ተጋዳላይ ዘርኣይ ገብረ ዋሕድ ብወገኖም መንእሰይ ምስ ኣካላት ጸጥታ ብምውዳድ ኣብ ሓለዋ ጸጥታ ከባቢኡ ብምስታፍ ሰላማን ድሕንነታን ዝሓለወት ከተማ ኣብ ምግባር ሓጋዛይ ክኸውን ለበው ኣቕሪቦም እቶም መናእሰይ ኣብ ዝሃቦ ርእቶ ድማ ተዳኺሙ ዝጸንሕ ምንቅስቓስ መናእሰይ ዳግም ብምብርባር ውዳብኦም ብምጥንኻር ሰላምን ድሕንነትን ከተማኦም ካብ መውሓስ ብተወሳኺ ኣብ ምቅላል ማሕበራዊ ጸገማት ሕብረተሰብ ከም ዝሳተፉ ገሊጾም ክብል ሓበሬታን ርክብን ከተማ ሸራሮ ጸብጺቡ كبرات سمعتنا حزي دما بزرزر ناب نريهم زيناتات سجيرنا لنا من محدار كتما مغلا نزغزلو 10 عمتات كسالت أب استدالو مواقراو بلانتا كتما مسمويان أمرار حان مدراخ زتا ساليدو أتي من محدار نزغزلو 10 عمتات كسالت أب استدالو مواقراو بلانتا كتما مسرت جيرو مسملكتو مسمويان أمرار حان كتما مغلن كللن أب زترخبلو زتيلو أبز قداي بزرزر زينا أستنادي وزلو مسارحتنا كدانة زبقايو كم سعود دما سمينا نملس من محدار كتما مغلا نزغزلو 10 عمتات كسالت أب استدالو مواقراو بلانتا كتما مسرت جيرو مسز ملكتو مسمويا أمرار حان كتما مغلن كللن أب استرخبلو مدراخ زتا ساليتلو أفتي مدراخ زتا ترخيبو ملغت زحلفو مختل بريزيدنت كزيوم من محدار تقراي أيتا أمانيولا صفا كم زبلو نكتما مغلا زمتن مواقراو بلان كلو سمويا تعودي حسابات التأخاخيوم زحشتن زلمعتن كتمان مفتار سوادد زعري كبركتو تزويد كم زقبارن اتز سراح مواقراو بلان مس ديموغرافي محبرسب كتمانان ايكونوميو عقمنتا كتما زمتاتن كخون كله تساتفو كحيل زويعهم أبزا وان زيا تمتن
ستاندردو زحلوه ناي كتما ستراكشر بلان كلونا ስለዘለዎ ብዙ حساب ክሳተፍ ኣሎ ዝምልከቱ አካል ፕሮፌሽናሊ ነዚ ጉዳይ ዚ ክሪኦ ማለት እዩ ናይ መቀለ ፕላን ክንሓስብ ተለና ምስ ዝኾነ ክልል ናይ አምሓራ ክልል ወይ ናይ ኦሮሚያ ናይ ገለ ክልል እናወዳደርና ዘይኮነስ በትሕዝ ዘለና ጉዳይ ንኸምዝ ዝበለ ንክንድዝ ዝኣክል ሚልዮን ህዝቢ ከመይ ዝበለ ካፒታል የድልዮ ከመይ ዝበሉ ካፒታል ዝኾኑ ከተማታት የድልይዎ ብዝብል ኢና ክንርኢ ዝግበአና ነቲ ዓዲ እዚ ነዚ ህዝቢ እዚ ዘዋፅኦ ዝመቐለ እዚ መቐለስ ናይ ትነበርቱ ጥራሕ እውን ኮይኮነን ናይ 1 ሚልዮን ልዕሊን ዝበሃል ዘሎ ጥራሕ ዘይኮነስ ናይ ትግራይ ሙሉ እዩ ናይ ትግራይ ጥራሕ እውን ኣይኮነን ኣብ ዞባ እዚ ዓብይ ከተማ እዩ مدرخ ذات استرخبو كنتيبا كتما مغلا دكتور رداي برهب قديو تتداليو زلو حدش مواقراو بلان نابا سرح نمتاو كمالو زقبوم قدم خونه سلازلو ناي بزحات اكلات تساتفو كعرفو ادلايلو ماخالي يكون من بوليتيكان تግራይ ዝኾነት كتما مغلا نتا كتما زمطن زمنو زطلبو اخل مسارة المعاد كلوان مسخالوت كتماتات توداداريتن كتخون زحش سرح كسراح قدن سلازخونه زلنا عام صنقينا بمتقام نابا سرح كتيلو اوش تعدن دغن زلو سميات حبابير خاب مواقراو بلان تا كتما استتلملو غزا سلدان خزازم ممحدار كتما مغلا نملا نبرتي حبرتسب بزساته فملكعو اخل بجت بمسلا نتغبراو نوتو زيت حلل صعري كم زغبرن بيرون معت كتمان كونستراكشن تግራይውን ابي غن ممحدار كتما مغلا خوينو حجزتي سرحتي كسرح كم زغبا ابريهم ناي لما عند مدرخ كتما مقالة نزحلف 10 عامات ناي كتما مقراو بلان نيروايو زحلف 10 عامات نيروايو مقراو بلان نقصال سلازي يقصد ليو ببهريو ببي 10 عامات وي ب 15 عامات 10 عامات ون مات محاشي سلازخيد حزي لو عامات يبقى سلازلو نزقصلو 10 عامات 15 عامات خا خالق مقراو بلان كسرحلو سلازي غبوت كتما نزي كون زخيل كم بوليتيكال مرحنت نايت كتماون كم يكون مرحو كم زغبو انت تقومطلو بوانانت خا تي او كتما مقاله زلو بعالميا كل لون بعالميا تاكيوم تي قصال نسرح مقرا بلان كمال اون زغباو بزحت ديتيل دوكمنت سلازلو وي تكنيكال سرحت سلازلو نزيوم توسخ حساب كواص سلازغبوت بعالميا تمرحنت خا كاوزي وسيدو نقصادك سرحم زغبا سرحت انت كوسن نزي مسرت كير يتمدرخ تدالي بيرو لمعات كتمان كونستراكشن تግራይ ዳይሬክቶሬት መጽናዕትን ምርምርን ፕላን ከተማ ዶክተር ከሳቴ استزيا بوغنم نعبيت حنت ከተማ መንግስቲ ሰብሃፍትን መላ ነባርታ ከተማን ወሳን ግደ ከም ዘለዎም ድሕረ ምሕባር እዚ ንልዕሊ 10 ዓመታት ጽንሕ ሓድሽ መዋቕራዊ ፕላን ተግባራዊ ንምግባር ከተማ ፋይናንስ ከተማ ፕላንን ከተማ መተግበሪ ስትራቴጂካዊ ሕግን ዝብሉ ሰለስተ ቀንዲ ተግባራት ተዋዲዶም ክኸዱ ይግባእ ምስበሉ ንዕቤት ከተማ መቐለ ተሳትፉ ኩሉ አካል ይጠልብ ኢሎም ሓደ ከተማ ሰለስተ ዓበይቲ አካላት ኣለዎ سات أكلات بحال حزب له حدا كلاي صحافة له سالساي منقص له زياتهم سلستيهم زي تدقاقم ننّا وعرسهم قرن واصو خيلو زحشة نقر كخلي خير زي كتمات عنا زلوا ختمان حكهم كوين دقنا سلست عبيت نقرات له حدا كتما بلان له كلاينا كتم حق له سالس هيك عندنا نا كتما فاينانس بحال له حزب ختما مغلا زمل كتو أكل بب قديو قبو فاينانس زواج أخوينه نايم تبقى عددو سفيحيو كلاي كتما بلان له كتما حقيو نحر بتغكل كنت جرو زي كألنا نايم تجوري استراتيجي له بو مسارات نحن تقرأ ذيك قالنا سقيلو ورقة كوين يكتر أب وشتي 5 عامات تلأخو دبل معواتن هنسات الديمقراطي نمزفانن قالسي حزب تግራይ عوت نمقبارن سفيح تاريخ زحزت غازيطاويين مبل 5 عامات مسرتا كم تخبر وانا دايركتور مسندا غازيطاويين تግራላይ ተወልደ ብርሃን ተخل ገሊጾም እቶም ዳይሬክተር ነዝገለጹ 50 ዓመት ኣብ ጉዕዞ ቃልስን ዓወትን ብዝብል መሪ ሓሳብ ንዝኽበር ምስረታ ልሳን ጋዜጣዊን ምኽንያት ብምግባር ንጋዜጠኛታት ኣብ ዝህቦ መግለጺ እዩ ተስፋይ ዝገቡ ተወሰኸለው ب1968 ዓመተ ምህረት ኣብ ብረኻት ትግራይ ዝተጣየሸት ልሳን ህዝቢ ዝኾነት ጋዜጣዊን 50 ዓመት ኣብ ቃልስን ዓወትን ብዝብል ቴማ መበል 50 ዓመት ምስረታ ከም ተኸብር ዝገለጹ ዋና ዳይሬክተር ምስንዳ ጋዜጣዊን ተገዳላይ ተወልደ ብርሃን ተኽሉ ጋዜጣዊን ኣብ ውሽጢ 50 ዓመት ተልእኾ ውድብ ኣብ ፍጻምን ህንጸት ዲሞክራሲ ኣብ መስፋንን ቃልስ ህዝቢ ትግራይ ዕወት ምግባርን ዓብይ ታራት ተጻወተት ልሳን እያ ክብሉ ገሊጾም ጋዜጣዊን መበል 50 ዓመት ተኸብር ወይን 50 ዓመት قالسن عوتن زبل مراحي حساب مسارات المقبار يت مدلوات قبار زلو غازيطاويين كم ناي قالس مدرخو ناي قالس مسارحيت ناخونت مزيايا اب تجمر لوان بحتاويت ناي قالس ميديا خوينا تسرح خم زنارات كله زفلطو حق ايو تعد قالسي بعوت مستزازمون ياو ناي وين سرح انفت ناي قالسي لك تعد قالس مستزازمه تمدرخ تطلو عينت قالسي ناي لمعات
ናይ ሰናይ ምሕዳር ናይ ዲሞክራሲ ህንፀት ሳልሳይ ሕዚ ገጢምና ብዘሎ ናይ ብሄራዊ ህልውና ናይ ምርጋፅ መኸተ ቃልሲ እውን ናይ ባዕላ ኣስተዋፅኦ ዝገበረትሉ ኩነታት ኣሎ ናይ ቃልሲ መድረኽ ንምዕዋት ዝግበር ዝነበረ ኩለ መዳይ ቃልሲ ወይን ናይ ባዕላ ኣስተዋፅኦ ዝገበረትሉ ኩነታት ነይሩ ብተወሳኺ ድማ ተገዳላይ ተወልደ ብርሃን ጋዜጣዊይን ሕዚ ካብ ዘለዎ ዓቕሚ ብዝጠንከረ መልክዑ ካብ ምስንዳእ ሕትመት ብተወሳኺ ዲጂታላይዝ ብዝኾነ መንገዲ ዳግም ታሪኽን ቃልስን ህዝቢ ኣብ ምስናድ እጃማ ከምትዋፃእ ልኡቕ ሒዛ ተኽብሮ ዘላ መበል 50 ዓመት ምስረታ ሓድሽ ኣንፈት ቃልሲ ብምሕንፃፅ ኣብ ጎድኒ ውድባ ብምዃን ከምትሰርሕ ገሊፆም ወይን ካብቲ ዘላቶ ዓቕሚ ንላዕሊ ብዝተፈለየ ዓቕምን ብዝተፈለየ ናይ ቃልሲ ጥንካረን ትሰርሕ ይግባእ ቀፃሊ ወይን ብሕትመት ስራሕ ከምቲ ዝሓለፈ ናይ ሕትመት ስራሕቲ ቦ ስራሕ ተሰሪሑ ዓብዪ ታሪክ ሰሪሓ ዝበልናዮ ንቐፃሊ ድማ ብዲጂታል ሚድያ ኦንላይን ሓበሬታ ስራሕ ዳግም ክትዕወተሉ ትኽእል ኩነታት ንምፍጣር ብቐፃሊ ጣናኺራ ተወፅሉ ኩነታት ምፍጣር ዓብዪ ልኡኽ ዓብዪ ዕማም ኣለዋ እዚ 50 ዓመት ዕድመ ቃልሲ ወይን እንትተብዕል እንተላ መዛዘመ ዘይኮነስ ንቐፃሊ ሓድሽ ምዕራፍ መጀመሪ ከም ዝኾነ ተሓሳቢ ምግባር ኣገዳሲ ቀፃሊ ዝግበር ናይ ቃልሲ መድረኽ ዝግደሱ ኣካላት ኣብ ክሉ ወይን ክዓስሉ ኣለዎ ኣብ መወዳእታ ድማ ተገዳላይ ተወልደ ብርሃን ጋዜጣዊይን መበል 50 ዓመት ምስረታ ንምኽባር ዝተፈላለዩ ኮሚቴታት ኣጣይሻ ኣብ ምድላው ትርከብ ዝበሉ ኮይኖም ናይዚ ቀንዲ ዕላማ ድማ ጉዕዞ 50 ዓመት ታሪኽን ቃልስን ወይን ዳህሲስኻ ንምዕቃብን ዝነበሩ ፀገማትን ምእራምን ዝበሉ ተገዳላይ ተወልደ ብርሃን ቀፃሊ እትገብሮም ስራሕቲ ድማ ንምዕዋትን ታሪኽ ህዝቢ ትግራይ ንምስናድን ኣበርቲዓ ከምትሰርሕ ገሊፆም ኣብ መወዳእታ መበል 50 ዓመት ወይን በዓል ምኽባር ምድላው ትገብረላ ነዚ ምድላው ዘሳልጣ ዝተፈላለዩ ኮሚቴታት ተጣይሸን ኣለዋ እዘን ኮሚቴታት ተፈላለየ ልኡኻት ሒዘን ስራሕ ጀሚረን ኣለዋ ቀንዲ ዕላምኡ ጉዕዞ 50 ዓመት ታሪኽ ቃልሲ ወይን ዳህሲስካ ጥንካረታት ንምዕቃብ ጉድለታት ንምእራም ኣብዚ በዓል ዝግበር ምንቅስቃስ ኣካል ናይ ዕቀባ ታሪኽ ቃልሲ ህዝቢ ትግራይ ክኸውን ቀፃሊ ወለዶውን ኮርሶ ንምግባር ወይን ካብቲ ዘላቶ ቆሞና ንላዕሊ ብዘጣናኽር መንገዲ ክስራሕ ምስ ህዝብና ይህን እንብለሉ ምስ ህዝብና ንማኸረሉ ዝተፈላለዩ መድረኻት ፈጢርና ምስ ህዝቢ ንማየጠሉ መድረኻት ኣዳሊና ኣለና ስለዚ በዚ ከም ዘለ መንገዲ ክሓልፍ ኣብ ህዝቢ ጀሚሩ ምንቅስቃስ ንጅምር ከም ዘለና ክገልጽ ይደሊ ደጊመ ሰናይ በዓል 11 ለካቲትን መበል 50 ዓመት ወይንን ክኸውን ምነ ወይን 50 ዓመት ኣብ ቃልስን ዓወትን ዘላዕለማዊ ዝኽሪ ሰማዕታትና ይቕንየሉ ዜና መጽሔትና እናቐጸለ እዩ ኣብ ፋይቶት ዝረአ ዘሎ ዝርግሐ HIV ኤድስ ካብ እዋን እናተጋደደ ይኸይድ በምህላው ስራሕቲ ቅድመ ምክልኻልን ምቁፅጻርን HIV ኤድስ ብዝግባእ ይስራሕ ከም ዘሎ ዳይሬክተር ጣብያ ጥዕና መቐለ ኣይተ ገብረ ህፃን ገብረ መስቀል ገሊፆም متحبريت أمر طعنا كفل كتما قدمي ويانت أبي عسلام سيسر جنة قبل كزابير بوجنان أتا كفل كتما أستمروا أم هبل زلي والنجارات أب من ملعن مسميات أمر طعنا بمتحبر ناصر حلو كم زركب دما جليس أنا لوا كروس حدش توسخ زين لوا دهساس بيرو طعنا تግራይ ዝርግሐ HIV ኤድስ ኣብ ፋይቶት ልዕሊ 8.5 ከም ዝኾነ ዘፍለጥ ኮይኑ መተሓባበሪት ጥምር ጥዕና ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ጣብያ ሰላም ሲስተር ገነት ገብረ እግዚአብሔር እናተጋደደ ዝኸይድ ዘሎ ዝርግሐ HIV ኤድስ ንምዕጋት ኣብታ ክፍለ ከተማ ምስ ዝርከባ ፋይቶት ሓበራዊ ስራሕቲ እናሰርሓ ከም ዝርከባ ገሊፀን HIV ቀታሊ ሕማም ምዃኑ ብጣዕሚ ሓደገኛ ሕማም ምዃኑስ ዳርጋ ተረሲዑ እዩ እዚ ንሰርሖም ስራሕትታት ድማ ንሕና ካብ ክልል ጀሚሩ እስካዕ ዞባ እስካዕ ወረዳ እስካዕ ናትና ስራሕ እስካዕ ጣብያ HIV ከም ብሓድሽ ስራሕቲ ክስርሐሉ ኣለዎ ተባሂሉ ንHIV ክሕግዛና ዝኽእላ ደቂ ኣንስትዮ HIV ንኸይስፋሕፋሕስ ከመይ ዝበላ ደቂ ኣንስትዮ ክሕግዛና ዝኽእላ ተባሂሉ ተናው ዙርያ ስራሕ ኮይነንስ ናይ ብዙሕ ዓመት ተመክሮ ዘለወን HIV ክንደይ ናይ ሕማቕ ነገር ምዃኑ ኣምሂረንስ ካብቱ ስራሕ ዝኸውፃልና ዝኽእላ መናእሰይ ተመልሚለን ስልጠና ኣብ ዝተፈላለዩ ከተማታት ስልጠና ተዋሂወን ተመርሚሩ ዓርሱ ፈልጥ ኣብ ምግባር ዳርጋ ጽቡቕ ስራሕቲ ይስራሕሉ ኣብ መላእ ማሕበረሰብ ታ ክፍለ ከተማ ብፍላይ ድማ ኣብ ፋይቶት ዝረአ ዘሎ መሰንበዲ ዝርግሐ HIV ኤድስ ንምዕጋት ናይ ምልላይን ምምርማርን ስራሕቲ ብዝግባእ እናተሰርሐሉ ከም ዝኾነ ዝገለጻ ሲስተር ሰላም ኣብታ ክፍለ ከተማ ዘለዋ ልዕሊ 2700 ፋይቶት ድማ ንዓርሰንን ንኻልኦትን ካብቲ ለበዳ ዝድሕናሉ ኸይዲ ንክህልው እናተሰርሐሉ ከም ዝኾነ ኣብሪሄን مرمرة عرسني فلت أبو على المالتي
فقادنياتات كوينن عرسن فليتن إتن عبدمن HIV سرخبن نون من حانيت كجمرة مقباريو من مخانا أبي بوتا تواهيلون ببانات فلت مالتيو من يا HIV زلوا بقاتن سل حزنين من كندي حيزا كندي مهيرا كندي مرميرا كندي بوزيتيف سرخبن أزبل نجار سل زلوا مالتيو كاو من حانيتون أبدمن HIV سرخبون من حانيت المجمرون كبير يقلين الشيلن فقادنياتات كوينن أمينة لأنه يجمرها قلين كأ أي نجمري بزحمة أي تفأخا عندي مفتحين مقناس لبدا HIV AIDS عب ሕብረተሰብ ግንዛቤ መፍጣርን አስተምሮ መሃብን ይዝበላ ሲስተር ሰላም ገብረዝጋብሔር ብፍላይ ውዳበታት ትምህርትና ምጥንኻር አብ ምንካይ ዝርግሕ HIV AIDS ዝለዓለ ረብሓ ከም ዘለዎ ድማ ገሊፀን ኣወዳድባና ቀፂልና ኣወዳድባና አጠናኺርና HIV ምምርማር አስተምሮ ጥዕና ምክያድ ትምርማር ዳሕሮ እዩ መጀመርያ ሰብ ክልወጥ ኣሎ ተማሂሩ በቃ ይሉስ ክፈልጥ ኣሎ ክመሃር ኣሎ መጀመርያ ካኡ ጥዕና አስተምሮ ምግባር አብ ፋይቶ ዝረአ ዘሎ ዝርግሕ HIV ኤድስ ካብ እዋን ናብ እዋን ተጋደደ ይኸይድ ከም ዘሎ ዝገለጹ ዳይሬክተር ጣብያ ጥዕና መቐለ ኣይተ ገብረ ህፃን ገብረ መስቀል በወገኖም ኣብታ ክፍለ ከተማ ብርክት ዝበላ ፋይቶት ብምህላወን ስራሕቲ ቅድመ ምክልኻልን ምቁፅፃርን HIV ኤድስ ብዝግባእ ክስራሕ ከም ዘለዎ ዝገለጹ ኮይኖም ዛጌድ ዝተጀማመሩ ጽቡቃት ክያዱታት ከም ዘለዎ ድማ አብሪሆም ካብ ኩሉ ከባቢታት ሸውዓተ ክፍለ ከተማ ዝነፃውን ኣለዋ ማለት ስለዚ ከከም ናይ ተኻዊን ጽንዓት ዝናኣሰም ኮነ ገሊግድ ሕዘ ከይዲ ኣብ ምጽናዕና ዘለና ኣክቹዋል ነበር ክንፈልጦ ኢና ሓዘው ናይ 2018 ዓመተ ምህረት እንደየን ዝብል ማለት እዩ ኣብዚ ንስራሕ ዘለና ሓዘ ምናልባት ከም ተዘክዮ ናይ HIV ፕሪቫለንሱ ካብ 1% ላዕሊ እንዳኮይኑ ኣብ ሓደ ከባቢ ጀነራላይዝድ ፕሪቫለንስ ኦፍ HIV ኢና ንብሎ ማለት እዩ ኣብቲ ከባቢስ ናይ ኮሚኒቲ ትራንስሚሽን እኒአ ማለት እዩ ፋይቶት ሕዚ ካብ 1.19% ላዕሊ ዘሎ ሕዚ ማለት ብሓፈሻ ከም ክፍለ ከተማ ተወሲድና ግን ልዕሊ 3% እቲ ናይ HIV ፕሪቫለንስ ማለት እዚ ማለት ከም ዘልኩ ያው ዝርግሕ HIV ኤድስ ሕዝውን ብለበዳ መልክዕ ከም ዘሎ ይዘርየና ኣብ ከባቢና ስለዚ መሰረት ተገይሩ ቢሮ ሓልዋ ጥዕና ትግራይ ዝምልከቶም ኣካላት ምትሕባር ንሕና እውን ብዘለና መልክዕ ማለት እዩ ተነዚ ዘለዋ ደቂ ኣንስትዮ ኣክቹዋል ነንበርን ክፍለጣና ስለዚ ክስራሕ ዝግበር ስራሕን ክስራሕ ኣለዎ ብዝብል ያው ዝተጀመረ ምንቅስቃስ እኒሀ نقص لنا كبرات سماعتنا بسنكي استفدسمة جنوسيداو كينات أب للهزانات تقرأي زبزحة سن البنا حاسيانا محوين نيزبح تركب تعد زغون هزانات نمهنات تغرتي بكا مسرح يد اللي قبلو أب بيتزفة تمرتي وردا 7 درتا كإلى سبور فيجن تمرتي ممهر هايل كيروس قبل زبير حبيران ممهر هايل كيروس نزبلو كاب شوعتا بيت تمرتي وردا 7 درتا سوزازو تمهارو أب محلاو صريتو من صريت كبابي من جنزابة معي سلطانا بستوهاوليو قبره دانيال توسخي أوادي له بسنكي أبا تقرأي استفدسم جنوسايد وكنا تسعيبه أبا هسانات تقرأي زبس حسن اللبنا وهاسيان محوين نيصبح تركب تعد زخون هسانات نمهنات زعلمك أبا شوعات أبيات التمرتي وردا سو عندر تاستوس عصو لعل 8 تمهارو مع بي جنزاب سلطنة استوهابن تخون أبتي سلطنة ترخيهم مبره زهبو أبا بيت صحفة التمرتي وردا سو عندر تا كيلا سبور فيجن تمرتي ممر هايلو كيرس جروس غير كم زولهم تستوهاب السلطنة أبا تقرأي استفدسم جنوسايد وكنا تسعيبه هسانات تقرأي نخبير سن اللبنا وهاسيا تقالي عميم زول خوينهم توم هسانات داقمان محوين نمهنات نبعلهم بيتسوهم صريتهم تعنو من نمحلاو لما معبي جنزاو مخانو حبيرهم تيزوها ولا سلطنة أو وردان درتا شوعت الطابع زركبة 28 أبيات التمرتي حيزو يسرحيو كوزيهم لما عنتي لوها ولا سلطنة دمس صريت ماين صريت خبابن والكن صريت لحبحب هو 28 أبيات التمرتي أو شوعت أبيات التمرتي تخرت جيرو زسرحيو دما والكن صريت ما يحلخ صريت بابينان ماين هم ينحل الليفل تخرت جيرو بسو ما يزوها ولا سلطنة كوت سلطنة بعلو بتعملنا قحتات اللو مزمور اللو استفلالي صوتاتات اللو كاوزي مصيمون فلي بوتات ترئت اللو اكل كافتي ጭንቀት መውጽእ ስለዝኾነ ስለዚህ መምህራን እውን ብኡ ይዝዋሃቦም ኣሎ ቲ ተፈልዮም ተፈላልይ ጸገም ዘጋጠመ መነቃቅሕታት እናሃብኻ ካፍቲ ጋጢም ነበረ ሃሰያታት ተፈላልይ ስልጠናታት ናይ ግንዛበ መዕበይ እናሃብኻ ላውሕውየት እንምለሰል እዩ አበ ወረዳ ሰው አንደርታ መተሓዋር ክላስተር ሱፐርቫይዘር መምህር ነጋስ ተኽሉ ብግዳም ተስተዋሃበ ስልጠና አበ ክላስ ንዝውሃቦም ፍልጠት ተወሳኺ መዕበይ ስልጠና ምዃኑ ዝገለጹ ኮይኖም ህፃናት ንባዕሎምን ቤተሰቦም ጽሬቶም ብምሕላው ጥዕኖኦም ውሕስን ክኸውን ዝዓለመ ከም ዝኾነን ፍላይ ድማ ብሰንኪት ዝበጽሕ ጀኖሳይዳዊ ማህሰይቲ ዳግመን ምሕዋይ እዩ ክብሉ ገሊጾም ናይቲ ሕብረተሰብ ኣካላት እውን ስለዝኾኑ ኮሚኒቲ እውን ኣብ ጽሬት ብደንቢ ክሰርሕ ሳቶም እውን ኣካል ናይቲ ጽሬት ኣካል ናይቲ ኮሚኒቲ ስለዝኾኑ ኣውኣትዮም ኣብ ምትሕብባር ገይሮም ኣብኡ ስራሕቲ ክሰርሑ ጥዕኑ ዝተሓለወ ሕብረተሰብ ክንፈጥር እዩ ጠቕላላ ማለት እዩ ስለዚ ኣብ ትምህርቲ እውን ይመሃርዎ እዮም ካብኡ እውን ኣብ ስልጠና ይማዕብልዎ ኣለዉ ከባቢኡን ውልቁን ጸርዩ ተመሓላለፍቲ ሕማማት ዝበሃሉ እውን ንኸ
ክዓግት እዩ ዝግበር ዘሎ ጽሬት ዝግበር ዘሎ ስልጠና ማለት እዩ ትምህርት ቤት ይመሃሩ ወይ ትምህርት ቤት ክመሃሩ ከለው ግን ከምዚ ናይ ሪፍሬሽመንት ስራሕቲ እና ስራሕካ ስልጠናታት ናሃብካ ኣብኡ ከለው ትምህርትን ኣማዕወልዎ ኣብቲ ጽሬት ትምህርቱን ዓብይ ግደ ስለ ዘለዎ ማለት ትምህርት ስለ ዝተሓት ኣብ ሪፍሬሽ ኮይኖም ትምህርቱን እናረጋገጸ ኸዲ ዝብል ሓሳብ ኢናት ስልጠና ማለት እዩ ቅድመ ስሩዕ ትምህርቲ ዝበሃሉ ተምሃሮ ኣብ ብዙሕ ነገር ስልጠና ዝህ ማለት እዩ እዚኣቶም ከዓ ብሙሉኦም ዞም ስልጠናታት ዝወሃቡ ዘለው ስልጠናታት ጥቅልል ብዝበለ ነቲ ተምሃራይ ኣብ ዓቕሚ ምዕባይን ዳግመ ሕውየት ዝበሃልን ዓብይ ግደ ስለ ዘለዎም ስልጠና እዚ ከምዚ ተጠናኺሩ ቅጽል ኢና ሓበሬታ ንህብ እቲ ስልጠና ዝተዋሃቦም ተምሃሮ ብወገኖም እቲ ዝተዋሃቦም ስልጠና ተጠቂሞም ንባዕሎምን ቤተሰቦምን ጥዕንኦም ውሕስን ክኸውን ኣስተምህሮ ከም ዝህቡ ዝገለጹ ኮይኖም ብቐጻሊ ድማ እቲ ዕድል ዘይረኸቡ ወገናት ንኽረኽቡ እቲ ስልጠና ተጠናኺሩ ክቕጽል ጸዊዖም ደሳን ተኽሊ ይበሃል ካብ ቤት ትምህርቲ ሽጓላ እናሰልጠና ልነበርና ንኣና እኳ መብዛሕትኡ ሓድሽ ይኾነ ኢለ ኣምኖ ዓም ነበረ ብክለው ኮይና ናሰራሕና የነርና ከዝለማ ካብ ጽሬትና ቤት ትምህርቲ ብፓርላማናት መርሕ ነይሩ ለለ ዙ ከባቢያዊ ዝባና ጽሬት ና ክላሳት ደሞ ብሚኒተራት ኢላ ጸረገ ጸኒሑ ቅድሚ ከዚ ላው ዝለለ ትምህርቲ ወሲድና ጽቡቕ ሙከራታት ንገብር ኢለ ይሓስብ ሰለና ይበሃል ካዝ መጻኽል ቤት ትምህርቲ ሽጓላ ይበሃል ዝስልጠና ንባህወለና ሓደ ንዓልና ጽሬትና ሓሊና ጥዕናና ሙሉእ ክኸውን ካልኣይ ድማ በቃ ከባቢና ዝኾነ ሓደ ኣረግቶት እንይኸው ንኣቶም እውን ዝኾነ ጥዕናኦም ከይባላሽዮም ንዓና እውን ንቐጻሊ ንዓበና ስለንኸድ ካብኡ ለለ ወለዶ ለለ ላመፁ ስለልመፁ ለኣቶም እውን ክነምህሮ بمسارات سممعنت وعلي بريتوريا زاقيدنا مربتنا كنملس بزي مخالنان سقاينان مكرانان ببوان تقاريديو يغزل بمهلاون أكلات منقستن ملا محورسة عالمن فولي قول حتاك قبرلنا يقبا كبلو أبا ما أخل معقوبي كالاي بركبية تمرتي حاول تزركو تمزابلت معراف تقراي مرارتهم قليزو نبرتي كتما مقالن كالقوت قدوسات وقناتن سقماتنا بالبترديوم نلعلي حموش عمتات أب قولنا خوينهم نزقبرو لنا زلو كل مدايو حاجزات اللعل كبرن مسكانان علنا كبلو دما ملقفتهم أحلفهم علو فيلمون بينه بزرزر زينة السنادي له قدمي سنتتاو كينات نوعلنا خوينا نخلقتون نترف زنبرنا محبر السبينا زولو أما أخل معقوبي كلاي بركبيت تمرت حاول تزركبو تمازابلت معراب تقراي حزقنا حفتنان مريتنان توريرو أب كبيد سقاين مكران وديقنا نركب كولو مرارتهم قليصهم خزي أب حماء كنات هتلنا قرم حز خمس فلات أبنا يوعلنا مريت أبنا يوعلنا محورا ونورا صبق هوتنا مرحنا نيرنا معراوي فلاتيو ناي تقراي هفتي كوريدر معراب ياو ناي تقراي هفت مالت لذي كل هفت تقراي أب معراوي زلو أب معراوي زل هفت تقراي حزت حدقنا لنا نحنا طرح زي كنا تحنيقنا زل ناس بخصاد ህዝብ ትግራይ ዝሓኒ ኦምና ዘለው ስለዚ ናብ መረበትና ተመሊስና ናፍቲ ንቡር ህይወትና ክንምለስ ንደሊ ካብ ልመና ክንወጽእ ንደሊ ካብ መከራ ክንወጽእ ንደሊ ሕዚ ክረምቲ መጸ ብዝናብን ብቁርን መከራና ንረክብ ሓጋይን ተመጸ ብንፋስን ካልእን ብጥሜት ንሕለ ደቂ ዓድና በዛዊኡ ልዕለው ክንዳ ተደውሪ ንሰብ ቁሪ ንፋስ ኣዛዊኡ ልዕቦም ኣለው ረድኤት መጽ ሓርጂ ቋረ ተፈላቀላይ ዘሎ ሽግር መቸም ናይ ኩሉ ናይ ትግራይ ኩሉ ሽግር እንዲዩ ብፍላይ አረጋውያን አዴታትን ህፃናትን ብሰንኪ ሕጽረት ምግብን አፋውስን አደዳ ሕማምን ሞትን ይኾኑ ምህላዎም ገለጹ እቶም ተመዛበልቲ ወገናት ነበርቲ ከተማ መቐለን ካልኦት ጉድሳት ወገናትን ድማ ጸገማትና ብልብ ተረዲኦም ንልዕሊ 5 ዓመታት ዝገብሩና ዘለው ኩለ መድያዊ ሓገዛት ልዑል ክብርን ምስጋናን ኣለና ኢሎም ህፃውንቲ ብሕማም ነፍሶም ካፍቲ ዝነበርዎ ደረጃ ወሪዶም ኣብ ኣፍ ሞተለው መዋሊካት ስለዚ ኣብ ሕማቅ ኩነታት ኣሎ ተመዛበሊ ዝብላዕ ይብሉን ዝስተ ይብሉን ህዝቢ መቐለ ነመስግኖ ብስኻለ መጠን ኣብ ጎንና ኮይኑ ተጋሩ ስለዝኾንና ንሕና ዘርኢ ከይበርስ ንሕና መንነት ክህሉ ናይ ባዕሉ ዝከኣለ ይገብረሎ ካብ ክዳን ጀሚሩ ካብ ዝብላዕ ክሳብ ጫማ ዝርገጽ ኩሉ ኣብ ጎንና ኮይኑ ይሕግዘና ኣሎ እንተኾነ ግን ትሕዚ ዘሎ ጭቡጥ ኩነታት ኣባይታ ዘሎ ወዳዕ ኩነታት ግን ተመዛባሊ ኣብ ሕማቅ ኩነታት ኣሎ ኣብ ከርተት ኣብ መከራ ኣብ ሕማም ኣብ ጥሜት ኣሎ ስለዚ እዚ መንግስቲ ብቕልጡፍ ክበጽሕሉ ይግባእ ብፍላይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ እዚ ቀልጢፉ ምላሽ ክወሉ ይግባእ ክብል ይደሊ ያው ተፈኣልኩም ትትሪኦም ዘለኻ ቆልዑ ደቀቕትኒው ዘለለው ኣረጋግትኒው ከም ዓበይቲ እውን ምንም ስራሕ የለን ኮፍ ኢሎም ሰላ ህዝቢ መቐለ እዮም ኮፍ ኢሎም ይነብሩሉ ክሳብ ሕጂ ህዝቢ መቐለ ድጋፍ ዘይድግፎም ነይሮም ኣብ ደረጃ ክሳብ ሕጂ ሳይመፁ ነይሮም ሂወትና ተርፊዮም ዝተርፈሎም በር ምንም ዝግበረሎም ኣካል መንግስቲ ኣይሕበሮም ሰብኣባ ሓገዝ እውን ይመጽእ ሓርጂ ይቋረጽ ኣጋዊ ይኮነን ዘሎ ኣብ መወዳእታም ከም ርእቶም እቶም ተመዛበልቲ ወገናት ከም ተጋሩ ኣብ ሓደጋ ምጽናት ንርከብ ድሕሪ ምባል ብምዃኑ ድማ ናብ መረበትና ንኽንምለስ ኣካላት መንግስትን መላእ ማሕበረሰብ ዓለምን ፍሉይ ቆላሕታም ክገብሩልና ይግባእ ክብሉ መልእኽቶም ኣሕሊፎም ከም ተጋሩ ትግራይ መንነት ዘለና ህዝቢ ኢና ናብ መንነትና ክንምለስ መንግስቲ ትግራይ እዚ ልዑል ቃለዊ ሂቡ ክሰርሕሉ ይግባእ ህዝብና ይጸንት እዩ ዘሎ ብሰላሕታ ስለዚ መንግስቲ ልዑል ትኹረት ሂቡ ክሰርሕሉ ይግባእ ልዕሊ ማንም ግዝያዊ ምምሕዳር ትግራይ
زاتو وعلى بريتاريا نمربتنا خنملس ندلي أو عدنا خينا سريحنا عسنا خنخل ندلي سلازي منجستي خسر حلي قبع وعلى بريتاريا حق تفرمو تقبارك نيلن فدرال منجستكون بذا حساب كل ملوسيون قلتي منجستي جاجا فزوجنا مسكل كلني زي تردقني فدرال منجستي حد أي مفتاح قبل له بركل زي كاب لما نخون كخافت نبر نمتى يفتح حد خافت مربتك ولا بيجوخرا فحتركا زي تولي نعم زيناتات وزع سجيرنا لنا كبرى سمعتنا منقسي سوران تواقعتي كردوانن SDF ن4 معلتات تسألنا تقصي دو نمبال تسمع معهم بريزيدنت أمريكا دونالد ترامب بورد سلام زبهل نقوم أفالنت حدا $1 بليون زغفللو أهقراو قنصتاس فتح تكال نمتياش مبقس حساب أغريبو مالو نايزيو من كالوتن زيناتات وزع إدما مسارحتنا مير دومز ب5 سعبه كتغربايا سلام تعنا حبلنا كبرات سمعتنا زيناتات وصاح حزنا قربنا لنا نمكتزالكم أقدمنا نقدم حبرت أوروبا أب مبرأوي DR كونغو نسبقوا حجز زقون لعلى $5 مليون حجز مديبو حبرت أوروبا أب مبرأوي ديمقراطية ريبابليك كونغو داغماي بستولع عمز زت حسيو محبر سبات نمدقاف أستاد $3.3 مليون سبقوا حجز كم زمدب أفلي تقبل CGTN تبسيبو حبرت أوروبا بروبو أب زوت أمجلتي اتمولا بتي أستاد 500,000 زقمت سبات زم زابل جونتي نستحسيو بأشحال زوت أرو تقلعتي نزقون سبات وزوت حجز كم زقبر قليتو لعلتيس عشح كاب أتوم دوب سجيرهم عب قربت حجر بوروندي كم زعقبو تبصب CGTN تبصبلو اتمدب هزوت ملاش كسب مود عتا سنة إسرائيل شدشتن كم قطزرة أوروبيين زقط الكونو عب جل كابتوم أزيوم زتحسيو كبابتات عب أوبيرا فيزين كاليحان عب وشت حجر زلو تمزابلتي زتكورك خوني تباهلو عب مبرأوي DR كونغو زكايد زلو وج عب ملا دبوب كيبون ناب قربت حجراتن سفيح مزنبال أسعبو مهلو تحبيرو أشحال سبات دماغ بسنكي اتيستل على قونتي كم استمزابلون بستوسن ملك عوالا كوانت خونه كاب وشت عدي حجز مكبار مجمارون تفليت له قبل CGTN تبتيبو منقسي سوران توقعتي كردوانن ن4 معلتات زتأنح تقصي دو نمبال تسمع معهم عب سميناو مبرأ سورا زترأي مستنكراوي وتصداو معبال سعبو منقسي سوران بكردوان زمرح ديمقراطية وحيلتا سوران ن4 معلتات زتأنح تقصي دو نمبال سممع كم زفتسأمو أفليتهم اتسممع كاب سولوس ساعة شومونتا دحر ساعة جميرو تقبراو كم زقونه تفليتو اتقوجلا نتسممع كم استقبلو زقالت انتخون متقعتي انت زي فتسيمو زقونه وتصداو سقومتي كم زي وسدن بوليتيكاو دردر دلو مخانون حبيرو اتسممع عب قبري زو على كان زخونه تواقعتي كردوان SDF بمنقسي زدقف عطقات عب العلي كوشت تال بارود بقبيد أزوار زد حجز متقعتي كم زكايدو كسيسو إزلما اتتقصي دو مبال كساب كندي تكبراو كخونيو زبل سكفتاتات العلو كم زلو تسابساب رويترز يملاخت كنقصل كلنا كبرات سمعتنا شاينا نجابان نمنبر حبرات حجرات كتودادر كم زي بالله دقيمة قليتا مكتل قوامي وكيل تشاينا عب حبرات حجرات سونلي عب نيويورك أمريكا عب زركب وانا بيت صحفت حبرات حجرات عب استخيد أخيبا بايتو تسد حبرات حجرات عب زهبو مجلسي حد لعلوي دبلومات تشاينا بربو عب زهبو مجلسي جابان كم قوامي عبال بايتو تسد حبرات حجرات منبر كتدلي بمسارته بقعت يبلان كبل قليتو حلفي قدات قوامي تلقو تشاينا عب حبرات حجرات سونلي نزي زقلتو عم بل 8 أخيبا حفشاو بايتو حبرات حجرات عب استخيدة فلامي أخيبا عم منقو منقسات زكايد زلو دردر تسقنا بايتو تسطايو جابان أحقراو سلامن تسطان ناي محلاو حلفنت كسكم كم زي تقلن أمنت محبرسب عالم كتركب كم زي تقلن قليتو بايتو تسطا حبرات حجرات أحقراوي حبراوي أسرار حاد تسطا مقانون دحري كوينات تسانحا أحقراو سلامن تسطان نمحلاون فولي أقدس حلفنت كم زسكمن سان قليتو قدمي 8 عامتات عب طوكيو استفصمه فردي بمسخر نجابانوين جمنياتات كينات كم زقصعو احقراو فتحي كم زدقفو سبعو كبري كم زطابقو كم اون وتدراو سرعات داغماي نمتنسا ويون داغماي متقعن مسفحفحن نمسعاب زقبر زغون يكون فتنه كم حيل متنقطا كم زقلقله قليتو يكون بر جابان مس وتدراو حلف هيوتا ملو بملو كتصبصب كم زي كالت عملكتو اب كندو وتدراوينات جابان
ብዝተቀየረ መልክዕ ዳግማይ ከም ዝተቀልቀለን ከም ዝዓበየን ድማ ሳን ገሊጹ ብተወሳኺ ድማ ኣብ ቀረባ እዋን ብየማናውያን ሓይልታት ጃፓን ዝተወሰዱ ተኸታተልቲ ስጉምትታት ነቒፉ ቀዳማይ ሚኒስትር ሳናኤ ታካይቺ ኣብ ሕቶ ታይዋን ዝሃቦ ጉጉይ ዘረባን አንጻር ቻይና ሓይሊ ምጥቃም ዝብል ምፍርራሕን ላዕለዎት ሰበስልጣን ደገፍ ኒኩለራዊ መግለጽታት ነቲ ሰለስተ ጸጥታዊ ሰነዳት ዝበሃሉ ንምኽላስ ዝገብርዎ ፈተነታትን ከምኡን ነቲ ሃገር ካብ ዝኽልክል ሰለስተ ዘይ ኒኩለራዊ መትከላት ቀይርና ኣለና ዝብል ኒኩለራዊ ኣጽዋር ናብ ግዝኣቱ ምውናን ምፍራይ ወይ ምፍቃድ እዚ ስጉምትታት እዚ ድማ ዳግማይ ወታደራዊ ምትእስሳር ንምድንፋዕን ወታደራዊ ስርዓት ንምትንሳእን ዝዓለመ ሓደገኛ ዕላማ ዘቃልዕ ኮይኑ ንዞባውን ዓለማውን ሰላምን ጸጥታን ሓድሽ ሓደጋታት ዘስዕብ ምዃኑ ገሊጹ ቻይና ከም ቋሚ ኣባል ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራትን ሓላፊነታዊት ዓባይ ሃገርን ብምዃና ምስ ኩለን ፈተውቲ ሰላም ሃገራትን ህዝብታትን ብምትሕባር ውጽኢት ዓወት ካልኣይ ኩናት ዓለምን ብሓባር ንምሕላው ኣህጉራዊ ሰላምን ጸጥታን ኣብ ምሕላው ሃናፂ ተራ ክትጻወት ድልውቱ ምዃኑ እውን ሳን ኣመልኪቱ ክብል ሲጂቲኤን ጸብጺቡ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ቦርድ ሰላም ዝበሃል ንቋሚ ኣባልነት $1 ቢልዮን ዝዋግኡ ኣህጉራዊ ጎንፅታት ዝፈትሕ ትካል ንምጥያሽ መበገሲ ሓሳብ ኣቕሪቦም እቲ ቦርድ ፈለማ ዳግመ ህንፀት ጋዛ ንምክትታል ዝተሓስበ እንትኸውን ረቂቕ ናይቲ ቻርተር ግን ተርኡ ኣብ መሬት ፍልስጢም ጥራሕ ዝድርት ከም ዘይኮነ ተገሊጹ ኩሉ ሰብ ኣብ ቦርድ ሰላም ክኸውን ይግባእ ክብሉ እቶም ፕሬዚዳንት ተላብዮም ስዑድ ዓረብ ቱርክን ግብፅን ናብቲ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ዝውድቦ ዘለዎ ቦርድ ሰላም ክጽንበራ ምዃንን ኣረጋጊጸን እስራኤል እውን ብረቡዕ ክትሕወሶ ምዃና ብዕሊ ኣረጋጊጸ ክብል ሲኤንኤን ጸብጺቡ ብረቡዕ ኣጋምሸት ትራምፕ ሩስያዊ መዘነኦም ቭላድሚር ፑቲን እውን ናብቲ ቦርድ ንኽጽንበሩ ተስማዕሚዖም ክብሉ ተዛሪቦም እንተኾነ ግን እቶም ፕሬዚዳንት ሃገሮም ነቲ ዝቐረበላ ዕድመ ተጽንዑ ምህላዎም ተዛሪቦም እቲ ቦርድ ፈለማ እቲ ንኽልተ ዓመታት ኣብ ጋዛ ዝተኻየደ ኩናት እስራኤልን ሓማስን ደው ንምባልን ዳግመ ህንፀት ጋዛ ንምክትታልን ዝብል ዕላማ ከም ዝህልዎ እዩ ክግለጽ ጸኒሑ ክብራት ሰማዕትና ዜናታት ወጻኢ ኣብ ዛዚምና በብዘለኹሞ ሰናይ ግዜ ተመኒና ናብ ጸብጻባት ቢዝነስ ዝዕለትንትን ሰግር ድማ ካናዳ ምስ ኣፍሪካ ተካይዶ ሓምሻይ ዋዕላ ንግዲ ኣብ ዕደናን ቁጠባዊ ምዕባልን ዘተኮረ ከም ዝኸውን ተገሊጹ ናሚብያ ምስ ናይ ካናዳ ውልቀ ትካላት ንግዳዊ ርክባት ተጠናኸር ከም ዘለውን ተሓቢሩ ኣሎ ናይዚኦምን ካልኦትን ጸብጻባት ቢዝነስ ዝዕለት መሳርሕትና ቢንያም ሃይላይ ብኸምስ ከቕርቦ እዩ يغنيلي كندا مس أفريقيا تكايدو حمشي وعلى نقدي أبا عدنان قطبا معبالن ذات كورا كمزغون تقليصهم ناميبيا زلوا تطحنتنا ينوح عمت بوليستاتن صبق من محدار انفستمنتن شركناتات نقدن متشوتي كمزغونتون صاب أفريكان بيزنس نيوز يمالخت اتي وعلى انفستمنت نمقلط افن بروجكتات نمدغاف كمون هذا منغو كبانيتات كندا كالوت مشاركه هاغراتن زول ركب نمدلدال توهايلو زدالن استفلالي بروجكتات كم زهلوون يغلص ناميبيا ابعدنا زلوا محدران اطامان زبلص بمخانو اب انفستمنت زلعلا اروت كم زلواون يحبر ناميبيا حمشي وعلى نقدي كندان افريكان مقبالا كم زواو ماخر انفستمنتن هاغراو نقدن متن زلو بوتا ادلديلا مسناي كندا ولقات كالات نقداو ركباتون تطناخرانا زينا خورات سمعتنا بشرف وصاي كرخلنا $1 أمريكا ب151 برن 60 سنتيم نتعدقه ب154 برن 64 سنتيم ناتشطو علم باوند ستارلينج ب198 برن 38 سنتيم نتعدقه ب202 برن 35 سنتيم كشيت او علوم يورو ب176 برن 50 سنتيم نتعدقه ب180 بر كشيت او علوم سويس فرانك ب184 برن 98 سنتيم نتعدقه ب188 برن 68 سنتيم كشيت او علوم كويت دينار 484 برن 60 سنتيم نتعدقه 494 برن 29 سنتيم كشيت او علوم حدا سعودي ريال 4 برن 4 سنتيم نتعدقه 41 برن 21 سنتيم كشيت او علوم كمون واقع ورقي خلنا 24 كرات ورقي 99.96 درجات فوتو نجرام 24 شحن 385 برن 11 سنتيم كشيت او علوم
23 ካራት ወርቂ 95.73 ደረጃ ጽፈቱ ንግራም 23273 ብርን 23 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ 22 ካራት ወርቂ 91.39 ደረጃ ጽፈቱ ንግራም 22201 ብርን 35 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ 20 ካራት ወርቂ 82 ደረጃ ጽፈቱ ንግራም 20237 ሳንቲምን ንግራም 20237 ብርን 59 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ 18 ካራት ወርቂ 71.81 ደረጃ ጽፈቱ ንግራም 18213 ብርን 83 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ 16 ካራት ወርቂ 60.38 ደረጃ ጽፈቱ 16190 ብርን እናተሸጠ ውዒሉ 14 ካራት ወርቂ 47.46 ደረጃ ጽፈቱ ንግራም 14166 ብርን 31 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ ተመሳሳሊ ዋጋ ነዳዲ ክንርኢ ከለና ቤንዚን ሊትሮ 129 ብርን 12 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ ናፍጣን ሊትሮ 129 ብርን 12 ሳንቲምን ጻዕዳ ላምባ ሊትሮ 129 ብርን 12 ሳንቲምን ቀሊል ጸሊም ናፍጣን ሊትሮ 116 ብርን 49 ሳንቲምን ከቢድ ጸሊም ናፍጣን ሊትሮ 116 ብርን 49 ሳንቲምን ነዳዲ አውሮፕላን ሊትሮ 116 ብርን 49 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ ክቡራት ሰማዕትና ንሎሚ ዝነበሩና ሓጸርቲ ጸብጻባት ቢዝነስ ነዚያ ይመስሉ ነይሮም ንምክታልኩም የመስግን نقطعنا كبرات سمعتنا حزون صبصبات سبورت وشتعدن وزعن بمسارحتنا دخل جورجس تسفاي أوادي دورلهم وبخمس بسمعنا كنملسينا يغني اللي على سبورت وحبرتا وشتعدن دقن حزلكم قريبا لخون ختكتاتلو بخبرنا عدنكم بفصامات سبورت وشتعد خجمر فيدريشن بشكلتا تግራይ ሎሚ ዕለት ሐሙስ 14 ጥሪ 2018 ዓመተ ምህረት ዘካየሩ መበል 22 ጉባኤ አባላት ፍጽም ስራሕ መሪጽሎ ወመኻኑ ድማ አይተ ዘሩ ገብረ ሊባኖስ አይተ ጎይቶም ተስፋይ አይተ ክፍለ አረጋይ አይተ ጌዶን ተክለ ሃይማኖት ወይዘሮ ዓለምን ዶክተር ሃንሳ ተስፋይን ኮይኖም ድማ ተመዘመለው በአንጻሩ ነበር ፕሬዝዳንት ፌዴሬሽን ብሽክለታ ትግራይ አይተ አሰፋ ገብረስላሴ ሐዊስካ አይተ በርሂቶ ወልደ ብርሃን አይተ ንጉሰ ግርማይን ካልኦትን ببرك أمر راح يخجلون صنعوا أكلات ورقة مسكر بمهاب مسنيتها تغيرلهم يو كالي على تسولس جميرو على تروع قصيلو أبس سالت أمبل 10 تشدش سومن سبي بريمير ليج إثيوبيا والوالين برس عد قرات مسكته ما شجر ترخبا مع رحارن حارق فلا لا خيلنين هناك الدنيا أمبل 20 كلتن قبض غزارة شتو كتما شجر حارن بارنا مر حد حرمتنح حفيز كونكوني أمبل 33 قبض غزارة شتو مع رحارن حارق فلا لا خيلنين التي كانت تتابع صوتها بقي حرر تصوت زوسان انتخنا بوغن غانتا ولا يونيفرسيتي عد قرات سمر هفتاي اب 7 دقيقه بوغن كتما شجر دما بولشا شورا اما بل 83 دقيقه خاب صوتات سناويتهم يوم كتما شجر اب صوتات شعت فتنتاش تو كايدا كابزياتهم تم 3 فتنتاش تو علامه مزحلهم تنورو ولا يونيفرسيتي عد قرات دما 3 فتنتاش تو كايدا حنت فتنش ترما علامه ازحلوت نيرا زاقي دما كتما شجر ب 16 نقطه اما بل 16 درجه انت تقمط ولو اليونيفرسيتي عد قراد ما بعصر 3 نقطه اما بل 19 درجات سريعه تركب كالي غانتا مدرغن الشرمس كتما 40 منጭ او زكايرو مبل 16 سومن قطم سبي بريمير ليج ኢትዮጵያ سنتايو ولچ اما بل 50 دقيقه بزقطرا شتو مدرغن الشر حارن بارو تعوت كيلا غانتا مدرغن الشر دحر زعوت ب 20.10 درجه تتقمط كتما 40 منጭ دما ب 8 نقطه مودات 10 درجات سليفات تركب بمقصال كتما حواسا مسنغلي ارسي زرخه صوتان تخون شملس بقلن تبارخ يفاومن بزقصر وانشتوتات كتما حواسا خلت نبارو بمرتاع ب 28 نقطه كلاي درجه تقميطا تركب نغلي ارس بانصارو دما ب 26 نقطه ساي درجه تسرع خيلالا كالي بانك نقد ኢትዮጵያ مس كتما ادما زرخه صوتان تخون بعوت كتما ادما 3 نخلت دما خزازم كيليو كتما ادما بنيام ايتن احمد حسين ابو كرسان شتوتات تقصرو بانك نقد ኢትዮጵያ دما አዲስ ግደይን ስምዖን ፔተርን ሽተታት ቆጽሩ ኺሎም ዮም ከተማ አዳማ ብ23.50 ደረጃ ተጥቅመጥ ባንክ ንግድ ኢትዮጵያ ድማ ብ17 ነጥቢ መበል 17 ደረጃ ሰሪዓ ትርከብ ወሙዕለት ድማ ከተማ ድሬዳዋ ምስ ኢትዮጵያ መድሕና በስታዲየም አዲስ አበባ ጸወታ ሳለጣ ኮይነን ብዘይም ንሽተ ድማ ባረን ባርኽ ወጻ ኸይለን ኣለዋ
ካልእ ጋንታታት መቻል ምስ ቅዱስ ጊዮርጊስ ከምኡውን ሲዳማ ቡና ምስ ኢትዮጵያ ቡና ጾወት እናካየደ ኣብ ዘለሉ ዜና ክሳብ ነዳሉ ክሳብ 45 ደቂቃ ጾወተን መቻል 2-0 ሲዳማ ቡና ድማን ኢትዮጵያ ቡና 1-0 መርሓ ንዕረፍቲ ወፅየን እየን ናብ ናይ ደገንትን ከይድ ድማ ግጥማት 7 ዙር ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ትማሊ ቀፂሎም ብርክት ዝበሉ ጾወታታት ተሳሊጦም እዮም እቶም ዝተኻየዱ ግጥማት ውፅኢት እንትርአ ድማ ካራባግ ንፍራንክፈር 3-2 ሊቨርፑል ንማርሴይ 3-0 ባርሴሎና ንስላቪያ ፕራግ 4-2 ባየር ሙኒክ ንዩኒየን ጁሎይስ 2-0 ጁቬንቱስ ንቤኔፊካ 2-0 አትሌቲኮ ቢልባኦ ንአትላንታ 3-2 ቼልሲ ንፓፎስ 1-0 ኒውካስትል ዩናይትድ ንፒኤስቪ 3-0 እንትዕወታ ጋላታሳራይ ምስ አትሌቲኮ ማድሪድ ድማ ማዕረ 1-1 ክፈላለያ ኸይለንን ዛጊድ ዘሎ ደረጃ ሰንጠረዥ እንትርአ ድማ አርሰናል ብ21 ነጥብ ቀዳመይቲ ባየር ሙኒክ ብ18 ነጥብ ካልአይቲ ሪያል ማድሪድ ብ15 ነጥብ ሳልሰይቲ ሊቨርፑል ብ15 ነጥብ ራብዓይቲ ቶተንሃም ብ14 ነጥብ ሓምሸይቲ ፒኤስጂ ብ13 ነጥብ ሻርሸይቲ ኒውካስትል ዩናይትድ ብ13 ነጥብ ሸውዓይቲ ቸልሲ ድማ ብ13 ነጥብ ሻምናይቲ ምዃን ኣብ ቅድሚት ተሰሪዐን ይርከባ በዝሒ ሽቶ ዘቑፀሩ ተፃወቲ እንትርአ ድማ ክሊያን ምባፔ ካብ ጋንታ ሪያል ማድሪድ 11 ሽቶ ሃሪኬን ካብ ጋንታ ባየር ሙኒክ 7 ሽቶ ቪክተር ኦሲሜን ካብ ጋንታ ጋላታሳራይ 6 ሽቶ አንቶኒ ጎርደን ካብ ጋንታ ኒውካስትል ዩናይትድ 6 ሽቶ ኤርሊንግ ሃላንድ ካብ ጋንታ ማንቸስተር ሲቲ 6 ሽቶ ምቁፃር ብቅድሚት ተቐሚጦም ይርከቡ ንሎም ዝነበሩና ሓፀርቲ ስፖርታዊ ሓበሬታ ውሽጢ ዓድን ደገን እዚኦም መስሉ ስለምክታልኩም ካብ ልቢ ነመስግን ሰላም ዜናታት መጽሔት ቅድሚ ምዛምና ቀንዲ ኣርከስተ ዜናታቶም ደጊና ከነጽኻኸር መምሕዳር ከተማ መቐለ ንዝቕጽሉ 10 ዓመታት ክሳለጥ ኣብ ዝተዳለወ መዋቕራዊ ፕላንታ ከተማ ምስ ሰሞያን ኣመራርሓን መድረኽ ዘተሳሊጡ ኣብ ውሽጢ 50 ዓመት ተልእኮ ውድብ ንምዕዋትን ህንፀት ዲሞክራሲ ንምስፋንን ቃልሲ ህዝቢ ትግራይ ዕወት ንምግባርን ሰፊሕ ታሪክ ዝሓዘት ጋዜጣዊን መበል 50 ዓመት ምስረታኣ ከም ተኽብር ዋና ዳይሬክተር ምስትንዳእ ጋዜጣዊን ተገዳላይ ተወልደ ብርሃን ተኽሉ ገሊፆም ኣብ ሕብረተሰብ ኣብ ህንፀትን ሕውየትን ትካላት ትምህርትን ተምሃሮን ከዓምም ከም ዝግባእ ቤት ጽሕፈት ትምህርቲ ወረዳ ቆላ ተንቤን ኣፍሊጡ ካብ ዜናታት ወፃ ድማ መንግስቲ ሶርያን ተዋጋእቲ ኩርዳውያንን ኤስዲኤፍ ን4 መዓልታት ዝጸንሕ ተኩሲ ደው ንምባል ተስማዕሚዖም ናይዚዮምን ካልኦትን ዜናታት ናባኹም እናብጻሕና ሜይር ዶመዝ ኪዳነ ጸጋይ በመዳይ ቴክኒክ ድማ ሚካኤል የማነ ሓቢርናኩም ጸኒሕና ምስ ዝተረፉ ምድላዋት ፈኖሚትን 4.4 ሬድዮ ኤፍኤም መቐለ ሰናይ ግዜ ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት